باقوطات صرا هاغرنا ساعه 9 تاخيلو كاب استوديو اي تي في زنا مسنادونا نفلمالونا فنونا بمكتال تركبو كبراتن كمي تمسيو نلوم ربع 6 حمله سدالو زينا وشتن وصان انه فلما ارست زينا لومي بستقبر الممراتات حرز يقاب كورونا فيروس من كافو قراي قصن كلو كلتا دما تفانيو ابو زوبا قاش باركالو مع عملت على شوعاتي من تشح فلسات نمتكال زوات مدب نمعوات يسرح له ابنو زوا كركبت قبل مع جرادين استوافروا حرستات مسكن لوطي كم زرعيو قليتو ابو تشاينا حدش ملكفتي كوفيد 19 نمقطار تعارتاتي كيدالو ابو هندي كتبوا من بيا بتركبوا زوا مهاراشترا حركات علقلق زوردو عنو توسيخو تركي قبل علو على مريت سوريا ني ميسايل مورتار متقعتي اكيدا نابزرزرو مسن سجر حبرتا كمنستر تعنا لومي اب ممرمري ماكل زوا ماكل بستجبره ناي لابراتوري مرمراتات ادراشو مايتمناي زخونه حدن زيغا بكورونا فيروس ملكافو ترغاغيتلو اذا كم زيلم كلو كورونا فيروس ترخيبوم اب هوسبال زوا ماكل تعقبوم كنكن كجبرلو متصنحو كلتا زيغاتات حاويم تفاني مالو بز مسرت تقلق صري بالكورونا فيروس تلفو زيغاتات كساب لومي 9810 حدن بصيحلو 9893 كابزيوم حاوي مستفانو 203 بموت استفاليو 15 دما جانا ابو يسبال تعقيمهم كن زغبرلهم زرلويم منستر تعنا 6 حمله كل تشحن يسران كلتا ابو زوبا قاش باركا ابارنتو اقردت لغو عن سبا تخومبيا ام حجر تسني شامبقون منصوران مدربرات فلسي علوا لو معمد دما ابن استدالو لعل شوعته من شح فلسطات نمتكال مدب وطيلو وكيل رينا ابراهيم علي زدالو صبصاب ايدن غبرسلاسي اب زوباغاش باركا لومي عمت لعل شوعته من شح فلسطات نمتكال زوص مدب نمعوات يسرح كم زلو وكيل بعل سلطان اقرابن انسسا زغدامن اب تزوبا حبيروم اتو تخسته كفل مريم نيرينا بزهبو حبريتا ازي بدرجات زوبا اب كرامات لوب زبن زتكل فلسطات اكل نايتي بسنكي برست اقراب نزتحاسيه شفان مريت ناب نبور نمملاس زغبر صعري كم زغونه زتفلاليو اكلات منغستي سراويتن حزبن مسرح مدلاو فلسي نمعزاب اب زكايرو عدت غليصو علامات عدت مرداتات صلوتي اكلات حبرتسب اب مسرح مدلاو فلسن اقداسنت مغرابن بمعباي نقح تساتفوهم نمعزاز كم زغونه تقيسو دما 52 ميتاويت كابت تدالي زلو 27 عينتات فلسي ناي موبقلاوي اقراب كم زخونه ابرهيوم ناي لومي معلتي زغبرنايو ادمن لمعات زبل زغبرنايو ناب كلن ابزي كتما بارونتو ناي زواتات منسرتات هنا منسان تكالات ابزي بايتا مسيوم نزي زلو زدالنا فلسي ريوم عمت كالو زلوم ابركتو انتاي مخانو بحبار نمزتاين ناتهم حسابات نمركبن زعلما ينيرو اتو تخسته اب موداتا نتي بمدب وفر تمهارون لمعت حزباو ماتوتن ابركتو سراويتن زعم مدب نمسمار كلهم اكلات منغستي بحفشا من محداراتن تمهارون دما بفلاي ادمع تراك هلوم اتحساسيبو لوم عمت اب مدبرات فلسي بارنتو اقردت لوغو عن سبات تخومبيا او محجر تسني شامبوكون منصوران 3 مليون فلسطات ناي مدلاو مدبكوان تنبره بسنك واحد ماي شومونت ميتشح فلسط راي كم التدالوه كابزي اتلعل شوعات ميتشح دما كتكل مخانو اتحبريتا ينتصر استات 3 مليون فلسي كنا فلسي نيرو جن قال مدبرات فلسي ناي ماي صقم سلازغاطمن كنا فلسو ايكالان نا 1 مليون كنا دالو ينات مدبنا اورينايو بو مسرت كاني كساب حجيتي ناب 1 مليون زقع فلسي تلاليلو امچرشان متكال كساب 700 شح كنت كل مدب حيزنا لنا مالتي تساتفتي نايت عدات ابزهب وريتو برست اقراب نمكتان متكاتا نايتوم زقرصو نمتكالن ابز غبر صعري اجامم كم زبركتو بمرغغات اب مدبرات فلس زلو حزرت فتح رخيبو عامتاتن نمعباي قلطف سقمتي كوسد
ኣብ ሙጓዓዝን ምትካልን ናይቲ ዝተዳለወ ፈልስታት ከዓ ልዑል ጥንቃቐን ቅልጣፈን ክህሉ ኣዘኻኺሮም ትካላት ብዝተኻለን መጠን ኣብ ዓመት ክረምቲ ካኣቱን ከሎ ገለ ከከም ዓቕመን ገለ ትካላ ገለ ኣግራብ እንተ ተተኽላ ዝበለጸ ምኾነ ኢለ ሓስብ ሰብ ድፈጠሮ ሽግር ብዙሓት ኣግራብ ካብ ህላዌ ወፃኢ ኮይኖም ስለ ዘለዉ መጀመርያ ለዞም ያታዊ ዝኾኑ ኣግራብ ናብ ቦታኦም ክንመልሶም ዘርኢ ደሊና ኣብ መደበር ፈልሲ ክባዝሑ ከም ዘለዎም ክንገብር ክንክል ኣለና ኣብ ንኡስ ዞባ ሰንዓፈ እትርከብ መደበር ጥዕና ፎርቶ ኣብ ርእስቲ እትህቦ ስሩዕ ኣገልግሎት ጥዕናውን ንቕሓት ነበርትን ተገልገልትን ኣብ ምብራኽ ልዑል ኣስተዋጽኦ ትገብራላ ሓላፍታ መደበር ተሓጋጋዚ ነርስ ዓብደላ ኣሕመድ ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ እቲ ትካል ንነበርቲ መምሕዳራት ከባቢ ቢሓት ፎርቶ ምራራ ረኾይቶን ካልኦት ዓድታትን ኣገልግሎት ሓፈሻዊ ሕክምና ክንክን ቅድምን ድሕርን ሕርሲ ከምኡውን ክታበት ህፃናት ከም እትህብ ብምግላጽ ኣፍልጦ ሕብረተሰብ ኣብ ምክልኻል ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ንምዕባይ እውን ጎስጓሳት ከም እተካይድ ኣብሪሁ ኣብታ መደበር ጥዕናን በተንቀሳቐስቲ ጉጅለታትን ዝወሃብ ዘሎ ኣገልግሎት ክታበት ኣብ ህፃናት ዝውቱራት ንዝነበሩ ሕማማት ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዝኣተዉ ዝሓበረ ተሓጋጋዚ ነርሲ ዓብደላ እተሸፈነ 85 ሚእታዊት በፂሑ ከም ዘለውን ኣረድዩ ህዝቢ ንዝወሃቦ ኣሰምሮታትን መምርሒታትን ብግቡእ ስለ ዝጥቀመሉ ተርእዮ ተመሓላለፍቲ ሕማማት ከም ዘንቆልቆለ ጠቒሱ ድማ ምስ ምብራኽ ንቕሓት ተጠቃምነት ኣብታ ትካል ይውስኽ ስለ ዘሎ ናብ ማእከል ጥዕና እተዓብየሉ መገዲ ክፍጠር ተማሕፂኑ ተገልገልቲ ብወገኖም ሞያውን ብዝህብዎ ኣስተምህሮ ኣብ ፅሬት ከባብን ምክልኻል ሕማማትን ዝጸንሖም ድሩት ኣፍልጦ ክብከም ዝበለ ብምጥቃስ ብፍላይ ኣብ እዋን ጥርስን ሕርሰን ዘጋጥም ዝነበረ ጥዕናዊ ጸገማትን ሞት ኣዴታትን ህፃናትን ከም ዝነከየ ኣረድዮም ኣብ ንኡስ ዞባ ሰንዓፈ እትርከብ መደበር ጥዕና ፎርቶ ካብ ከተማ ሰንዓፈ ንሸነኽ ደቡብ 14 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ኣብ ንኡስ ዞባ ከርከበት ኣብ ልምዓት ጅራዲን ዝተዋፈሩ ሓረስቶት ኣብ ዓመት ክልተ ወቕቲ ኣሕምልቲ እናልምዑ ኣብ መነባብሮኦምን ከባቢኦምን ዝምስገን ለውጢ ከም ዘምጽኡ ገሊጾም ወኪል ሪና ኢብራሂም ዓሊ ዘዳለዎ ዜናዊ ትሕዝቶ ሻም ተወልደ ከቕርቦ እዩ ኣብ ንኡስ ዞባ ከርከበት ኣብ ገማግም ሩባታት ባርካን ሆሚብን ኣብ ልምዓት ጀራዲን ዝነጥፎ ሓረስቶት ኣብ ቁጠባዊ ህይወቶም ዝምስገን ለውጢ ከም ዘምጽኡ ገሊጾም ንሳቶም ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ዓመት ክልተ ወቕቲ ኣሕምልቲ እናልምዑን ንዕዳጋታት እናቐረቡን ኣብ ከባቢኦም እወታዊ ጽልዋ ፈጢሮም ከም ዘለዉ ብምጥቃስ ኣብ መጻኢ ልምዓት ፍረታት ብምትእትታው ምህርቶም ብዓይነትን መጠንን ንምዕባይ ኣብ ዘካይድዎ ጻዕሪ ዝምልከቶም ኣካላት ዘለዎም ሕፅረታት ክፈትሑሎም ሓቲቶም ኣብ ምምሕዳር ንኡስ ዞባ ሓላፊ ኣሃዱ ቁጠባዊ ልምዓት ኣቶ ሚካኤል ገብረ መስቀል ብወገኑ 75 ሓረስቶት ኣብ 873 ሄክታር ዝተፈላለየ ዓይነታት ኣሕምልትን መግቢ እንስሳን ከም ዘልምዑ ንጥፈታት ምርባሕን ምስባሕን ከብትውን እናዓበየ ይመጽእ ከም ዘሎ ብምጥቃስ እዚ ኣብ መነባበሮቶም ኣልማዕትን ነበርቲ ናይቲ ከባብን እወታዊ ለውጥን ጽልዋን ይገብር ከም ዘሎ ኣረድዮም ብሓፈሹ እዚ ጀራዲን እዚ ዘልምዖ ወይ ዘፍርዮ እንተዳሪእና ከዓ ብቐዳምነት ዝረአዩ ሽጉርቲ በርበረ ጣፍ ኮሚደረ ከምኡውን ዱባ ብርጭቕ ዝኣመሰሉ ማለት እዩ ኣቶ ሚካኤል ኣብ መወዳእታ ተጠቃምነት ጥዕናኡ ዘይተረጋገጸ ጸረ ባልዕ መድሃኒት ኣብ ፍርያትን ትሕዝቶ መሬትን ዘውርዶ ጉድኣት ቀሊል ስለ ዘይኮነ ንኽኢላታት ሕርሻ ክውከሱን ካብ ባዕላዊ ስጉምታት ክሕየቡን ኣተሓሳሲቡም ሓረስቶት ኣብዚ ሕርሻ እዚ ወይ ኣብዚ ልምዓት እዚ መድሃኒት ካብ ዝኾነ ዕዳጋታት እናገዝኦም ዝጥቀሙ ዘለዉ እዚ መድሃኒት እዚ ከዓ ብኽኢላታት ዘይተሰነየ ስለ ዝኾነ ካብ ረብሕኡ እትጉድኣቱ ይዓቢ ክፍሊ ቱሪዝም ዞባ ጋሽ ባርካ ኣብ ተሰነይ ኣብ ምሕደራን ጽፈትን ትካላት ወሃብቲ ኣገልግሎት ዘተኮረ ኣስተምህሮ ንወነንቲ ሰራሕተኛታትን ሂቡ ኣብቲ ክፍሊ ሓላፊ ጨንፈር መጽናዕትን ምክትታል ጸጋታትን ኣቶ ስምረት ገብረ መድህን ኣብ ዝሃቦ መግለጺ ትካላት ኣብ ኣተሓሕዛን እንግዶትን ዓማዊለን መቕሉላት ምስ ዝኾና ከምኡውን ግቡእ ምሕደራን ጽፈትን ምዝውንናን ኣታዊታትን ከም ዝኽዕበት ኣብዚ መዳይ እዚ ብዕቱ ብነት ክሰርሓ ኣዘኻኺሩ
ዋና ዳይሬክተር ክፍሊ ቱሪዝም ዞባ ጋሽ ባርካ ኮሎኔል ሓመድ ዮሴፍ በግደው ንትካላት በተሕስቶን ጽፈትን ብምዕባል ንበጻሕቲ ዝዓግብ አገልግሎት መረጋጋጽ ካብ ቀንዲ ዕላማት ሚኒስትሪ ምዃኑ ብምንጻር ጽሬትን ጽፈትን ትካልን ሰራሕተኛን ልዑል አድህቦ ክወሃብ ተላብዩ ኮሎኔል ሓመድ አስዒቡ ተማሳሳሊ ርክባት ብሰፊሑ ክካየድ መደብ ከም ዘለዎ ናብሪሁ ተሳተፍቲ በግደውም ዝተዋህቦም ሓበሬታ ኣብ ስራሖም ሓጋዝ ምዃኑ ጠቂሶም ጽፉፍን ስሉጥን አገልግሎት ንምርግጋጽ ኣብ ዝካየድ ጻዕሪ እጃሞም ከም ዝገብሩ አረጋጊጾም ኣብ ዝተፈላለዩ ከተማታት ጀርመን ዝነብሩ ዜጋታት 26121 ዩሮ ንትመሰሰኒ ማዕከን ሕድሪ ሰማዕታትን ንመናበይ ስድራ ስዋኣትን ወፍዮም بمسرت زبطحنا حبريتا اتوفيا اب فرانكفورتن كبابيان دوزلدورفن كبابيان نورنبرغن كبابيان ووبرتالن كبابيان اوفنباخن كبابيان كلانن كبابيان كاسلن كبابيان زيغن كبابيان روتلينغن كبابيان بيلفلدن كبابيان كم اون اولمن كبابيان بزنبرو زيغاتاتيو تغيرو بتوسخي ኤርትራውያን ነበርቲ ቮፐርታል ሓላፍነት ምጥዋር 10 ስራስዋት ክወስዱ ከለው ኣብ ዱዝልዶርፍን ከባቢያን ናይ 17 ኣብ በርሊንን ከባቢያን ናይ 7 ኣብ ፍራንክፈርትን ከባቢያን ድማ ናይ 2 ብጠቅላላ 46 ስራስዋት ናይ ምንባይ ሓላፍነት ከም እትወስደ እቲ ዝበጽሓና ሓበሬታ ኣፍሊጡ ቀጥሉ ዝቀርብ ሃገራዊ ዜና ምክታለም ክትቀጥሉ ድማ ብኽብሪ ይዕድም نابزينا وصاي مسن سغر دما سمزي طعنا تشاينا كتما بيجينغ اب اتركبن حيلو عبيت كتماتات بلعل متن زتمزغبه حدش ملكفتي كوفيد 19 اب تحت قطصر نمعتاو قلطفن استوهادن سغمتي كوسدو جميرو حدش ملكفتي اب بيجينغ انهوي شانغاي ماكاو هونغ كونغ شازين كالوت حيلو كتماتاتن نهيرو كمزلو استقاسو صبصاب طعنات هاجر نمكو تصارو سفيح ناي مرمران موشابن سغمتي يوسد كمزلو غليصوم مبزحت وكابتي حدش ملكفتي ابتوم اب كالوت هاجرات تملسو زيغاتات كم تمزغبيم سمزت عنا تشاينا زغلطو زلو اتحدش ملكفتي مستي اب كال كفالات عالم زمزغب زلو انصاصيركا ازي تحت مخانوكا يغلص انتلو مستي منغست تشاينا زختلو زلو بوليسي زيرو كوفيد 19 كن زنعا كم زيكونيو زحبر منغست تشاينا ابز عامت زين استخستنهاري حدش ملكفتي نمقوتصار 10 مليون نبرتي عبيت كتماتات ابابايتهم كتصنحو سغمت موسادو يذكر اب هندي كتما مومباي اب تركبو زبا مهراشرات خاصيتو زلو برتو زناب زعبللو كلوتات اير تطنقو حركاتات علقلق زوردو عنوت كم زوسخه تقليطو سفيح كفال كتما مومباي بملقلقو غدلوت مغعازيا بابور مدري تسنخيلو كم زلو سحبرو صبصابات بسانكو علتاوي نطفتاتا كتما نبرتان بقالوتا كم تتصلوه يردو بوسراسل كتما مومباي زحلف فلكون داليكا لعلعقن مليو كم زلو تقصتهم صبصابات علقلقن نسوس طنقو عنوتن كيبس سغاتهم يقلطلو اتكونتات بوحدو نزمت 5 معلتات كقصل مخانيو زحبر زلو بتبهريو حدقا ميلانات نبرتي كتما مومباين كبابيان بقالوتا تتصليوم كم زلو زحبرو صبصابات بزي مصلالي استرفو اشحات اب غزياوي ماكلات تعيوم كم زلو يقلصو تركيا تبالي حمشت حملة قبل عليلو علاوي مريت سوريا ناي ميسايلن مورتارن مدقعتي كم زكايدت كابت كبابي استفرنا وزينا ارديو علامات مدقعتي قبل سميناو شنخ سوريا نزق اساقسو مسعطو سلفي سرحناتات كردستان PKK ركب كم زلو مستقصتهم شبراوين بمدمساس ناص ازوبان مسرات مخانو ترك حبيرالا تركي ابزناي تمالي مدقعتات لعلك 300 ميسايلاتن مورتاراتن كم استقصتكوا انت غلصه اب هيوت سب زعباز ورده كسارا زغلص حبريتا كن زاغيت يلن منغستي سوريا نت تركي اب لولاوي مريتو زكايدتو مدقعتي بتركونين ولو ايران بوغنا اتمدقعتي نصتا سوريا طراي زيكونه نصتا زوبا ماكلاي مبراق اب حدغا زئتو مخانو بمتكاس تقاوموا غليصالا تركي اب سوريا ناص زبان مسرات بزبل علامه ككتاشن 16 3 غزي وتدراوي سرحيتات كم زكايدت صبصابات يردو
ካብ 2011 ኣብ ሶርያ ብዝካየድ ዘሎ ግዳማዊ ወታደራዊ ምትእትታው ዝመንቀሊኡ ፀጥታውን ወታደራውን ቅልውላው ኣስታት ፍርቂ ሚልዮን ሰባት ክቐተሉን ከለው ሚልዮናት ከም እተሰዱ እቶም ጸብጻባት ብተወሳኺ ይገልጹ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብ ሰሜናዊ ሸደኽ ቡርኪና ፋሶ ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 22 ሰላማውያን ሰባት ከም እተቐትሉ ማዕከናት ዜና ንመግለጺ ሰመዝተ ሃገር ብምጥቃስ ኣቃሊሐን እቲ መጥቃዕቲ ዛጊት መንነቶም ዘይተነጸረ ዕጡቓት ናብ ሓያሎ ዓድታት ብምውራር ከም ዝፈጸምዎ ዝተቐሱ ናይ ቀረባት ዓዘብቲ ሓያሎ ካልኦት ከም ዝቆሰሉን ከቢድ ንዋታዊ ክሳራ ከም ዝወረደን ሓቢሮም መንግስቲ ቡርኪና ፋሶ ኣብ ሰሜናዊ ክፋል ሃገሩን ዝፍጸም ተደጋጋሚ ሽበራዊ መጥቃዕታት ንምክታእ ወታደራዊ ወፍሪ ኣበጊሱ እኳ እንተሎ ዛጊት ዝጥቀስ ውፅኢት ከም ዘይተረኽበዩ ዝግለጽ ብሰንኪ ተደጋጋሚ መጥቃዕታት ጸጥታ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብሓፈሻ ቡርኪና ፋሶ ናይ እትርከቦ ዞባ ሳሕል ድማ ብፍላይ እናቆልቆለ ይመጽእ ከም ዘሎ ናይ ቀረባት ዓዘብቲ ይጠቕሱ ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ኣብ ርሑቕ ከባቢታት ሰሜናዊ ቡርኪና ፋሶ ብዝተፈጸመ ተመሳሳሊ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 100 ሰላማውያን ሰባት ከም እተቐትሉ ይዝከር ሰሜን ኮርያ ንእተካየዶ ተኸታኺት ስጉምቲ ሰራዊት ሃገሩ ቅጽበታውን ተሪርን መልሰ ግብሪ ክህበሉ ፕሬዝደንት ደቡብ ኮርያ ዩን ሱንግ ዮል ኣዚዙ ኣብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ስልጣን ዝሓዘ ፕሬዝደንት ዩን ምስ ላዕለዎት ሰመዚ ምክልኻል ሃገሩ ኣብ ዝገበሮ ፋልማይ ኣኼባዩ ነዚ ትእዛዝ እዚ ሂቡ ኣብቲ ኣኼባ ፕሬዝደንት ዩን ሰሜን ኮርያ ንእትፈጥሮ ፀጥታዊ ስጋት ንምምካት ዘለዎ ዓቕሚ ሰራዊት ሃገሩ ክድልድል ከም ዝፀውዐውን ተሓቢሩ ፕሬዝደንት ዩን ነዚ ትእዛዝ እዚ ከም ዘመሓላለፈ ዝሕበር ዘሎ ኣብቲ ሰራዊት ሃገሩን ኣሜሪካን ከካይደ ወጢነን ዘለዋ ሓበራዊ ወታደራዊ ልምምድ ዝሳተፋ ብራዳር ዘይክሸፋ ደብደብቲ ነፈርቲ ኣሜሪካ ትማሊ 5 ሓምለ ደቡብ ኮርያ ከም ዝኣተዋ ኣብ ዝቃልሓሉ ዘሎ እዩ ደቡብ ኮርያን ኣሜሪካን ድሕረቲ ሰሜን ኮርያ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ዘካየደቶ ፍትነታት ሚሳይል መልሰ ግብሪ ምዃኑ ዝገለጾ ተመሳሳሊ ፈተነ ከም ዝገብራ ይዝከር ሰሜን ኮርያ ፈተነ ንክልሳዊ ኣጽዋር ንምክያድ ምድላዋታ ኣብ መጽፋፍ ከም እትርከብን ኣሜሪካን ደቡብ ኮርያን ዝኸሳ ዘለዋ ነዚ ሰዓት ዜና ቅድሚ ምዛምና ኣርስታት ኾነ ዘኻኽረኩም ሎሚ ብዝተገብረ ምርመራታት ሓደ ዜጋ ብኮሮና ቫይረስ ምልካፉ ክረጋገጽ እንከሎ ክልተ ድማ ተፋንዮም ኣብ ዞባ ጋሽ ባርካ ሎሚ ዓመት ልዕሊ 700,000 ፈልስታት ንምትካል ዝወፀ መደብ ንምዕዋት ይስራሕ ኣሎ ኣብ ንኡ ዞባ ከርከበት ኣብ ልምዓት ራዲም ዝተዋፈሩ ሓረስቶት ዝምስገን ለውጢ ከም ዘርኣዩ ገሊጾም ኣብ ቻይና ሓድሽ መልከፍቲ ኮቪድ-19 ንምቁፅጻር ጻዕርታት ይካየድ ኣሎ ኣብ ህንዲ ከተማ ሙምባይ ኣብ ትርከቦ ዞባ ማሃራሽትራ ሓረጋታት ዓለቕለቕ ከዘውርሉ ዕንወት ወሲኹ ቱርኪ ኣብ ልዕሊ ሉዓላዊ መሬት ሶርያ ናይ ሚሳይልን ሞርታርን መጥቃዕቲ ኣካይዳ ሓፈሻዊ ዜና ቢዛዘ ምስታኹም ጽናሕ ክብልዎም ተኽለይ ምስ ተረፍ መደባትና ንሓድገኩም ብወገና ብሩኽ ለይቲ